ئەمدى مۇشۇ پەرزەنتلىرىمىزگىمۇ بۈگۈنكى كۈندە، ئىلگىرىكى، مەسىلەن، بىزنىڭ ئۆسمۈرلۈك دەۋرىمىزدە ياكى ئاتا-ئانىلىرىمىز ياشىغان دەۋردىكىدىن قانچە ھەسسىلەپ ئارتۇق شارائىتلاردا ياشاۋاتىدۇ ئەمدى كۈنسېرى زاماننىڭ، جاھاننىڭ تەرەققىي قىلىشى بىلەن. مۇشۇ، ئەمما لېكىن شۇلارغا، مەسىلەن، قارىغان ۋاقتىدا ھەر بىرىمىز بەلكىم ھېس قىلىۋاتقان بىر تۇيغۇ بولسا كېرەك. يەنى پەرزەنتلىرىمىزنىڭ ئەھۋالىغا قارىغان ۋاقتىمىزدا، يەنى بىز ئېرىشەلمىگەن نۇرغۇن نەرسىگە ئېرىشكەن بولۇشىغا قارىماي، نۇرغۇن شارائىتلارنىڭ ئالدىدا تۇرۇپمۇ، ئەمما لېكىن ئۇلارنىڭ تىلىدىكى سۆزلەرگە قارىساق، يەنە شۇنىڭدىن مەمنۇن ئەمەس ئىپادىلەر چىقىپ تۇرىدۇ ئەمدى. بۇ مەسىلىدە، مەسىلەن، پەرزەنتلىرىمىزگە بۇ شۈكۈر قىلىشنىڭ قىممىتىنى، بۇ تۇيغۇنى قانداق ئۆگىتىش مۇمكىن ئەمدى؟ ئەۋلادلىرىمىزنى تەربىيەلەشنىڭكى ئەڭ مۇھىم قىسىملىرىنىڭ بىرسى ئۇلارغا، ئۇلارنىڭ قەلبىنى ئاللاھنىڭ سۆيگۈسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆيگۈسىگە باغلاش. بۇ بەك مۇھىم. دېمەك، بۇ ئاساس. بۇ ئاساس ئاجىز بولغان ۋاقتىدا ئەۋلادلىرىمىزغا توغرا شۈكۈرنى بىز ئۆگىتەلمەيمىز. دېمەك، بۇلارنىڭكى تەۋھىد، ئاللاھنىڭكى كاتتىلىقى، ئاللاھنىڭ بەرگەن ئىنئاملىرىنى ئۇلارغا تونۇتۇش. بۇ تەربىيە، بۇ دىنىي تەربىيە دېسەك، مەسىلەن، قۇرئاننى ئۆگىتىش ۋە قۇرئاننىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرىتىنى ئۆگىتىشتىن ئىبارەت بۇلارغا ئۆگىتىمىز. ئەمما بىز بۇنى نورماللاشتۇرۇش، بۇنى ناھايىتى ئاددىي ئۇسۇلدا ئۆگەتكەن ۋاقتىمىزدا، بالىلىرىمىزنىڭكى، مەسىلەن، بىز بىلەن قىلغان مۇئامىلىلىرىدە، بىر دادا بالىسى ئۇنىڭغا كېلىپ، بىر كىچىككىنە بىر نەرسىنى، بىر بالام، بىر پىيالە سۇ ئەكەپ بەر دەيمىز، مەسىلەن. ئەكەپ بېرىدۇ. كۆپىنچە ئاتا-ئانىلار رەھمەت بالام دېمەيدۇ. خوش. دېمەك، بىز مۇشۇ تەربىيىمىزنىڭكى، مۇشۇ نورمال كۈندىلىك تۇرمۇشىمىزدا مۇشۇ نەرسىنىڭكى كەمچىللىكى بالىلىرىمىزنىڭكى كاللىسىدا يا ئۇلارنىڭ چۈشەنچىسىدە بۇ رەھمەتنىڭكى چوڭ بىر قىممىتىنىڭ بارلىقىنى ئۇلار ھېس قىلمايدۇ. ئەمما بىز ئاشۇ كىچىكىدىن باشلاپ شۇلارنى ئۆگەتسەكچۇ؟ بالا شۇنىڭ بىلەن شۇ تەربىيە بىلەن ئۆسسىچۇ، بۇ شۈكۈر قىلىشنىڭكى مۇھىملىقىنى ئۇلار تەبىئىي ئۆزىنىڭ قېنىغا سىڭىپ، بۇلار شۇنى ئۆسىدۇ. نورمال دوستلىرى بىلەن بولغان مۇناسىۋەتتە بولسۇن، بىر نەرسىدە، مەسىلەن، بىر سىنىپتا ئولتۇرۇپ قولى، قەلىمى چۈشۈپ كەتكەن بولسا، بىر قېرىنداش دوستى ئەپ بەرسە، ئۇنىڭغا رەھمەت دەپ مۇشۇنى دېيىشنى بىلىشى. ئوقۇتقۇچىسىغا بىر نەرسە قىلغان ۋاقتىدا، ئۇ نېمە، ئۇنىڭغا رەھمەت دېيىشى. ئادەتتە نورمال بىر ھاياتتىمۇ باشقىلارنىڭكى ئۇلارنىڭغا بېرىلگەن ياخشىلىققا شۈكۈرنى بىلىشى، ئۆگىتىش، بۇ ئاتا-ئانىنىڭ ئۈستىگە يۈكلەنگەن مەجبۇرىيەت. يەنى بۇنى كىچىكىدىن باشلاپ بۇنى سىڭدۈرمىسەك بولمايدۇ. ئەمما بۇنى يەنە بىر تەرىپى، ئۆزئارا بىز بىر-بىرىمىز بىلەن مۇناسىۋەت قىلغان ۋاقتىمىزدا، چۈنكى ئەۋلادلىرىمىز بىزنىڭ قىلغان ئىشلىرىمىزدىن كۆرۈپ، ئۇنى ھېلىقى تەپەككۇر قىلىپ ئەمەس، كۆرۈپ ئۆگىنىدۇ نۇرغۇن نەرسىلەرنى. ئەمەلىيىتىمىزنى كۆرىدۇ. بىز بىر-بىرىمىز بىلەن مۇقابىل چىرايلىق پاراڭ قىلمىساق باشقىلار بىلەن، چىرايلىق سۆزلەشمىسەك، بىزنىڭ قىلغان ياخشىلىققا رەھمەت دېيىشنى بىلمىسەك، ئۇ ۋاقىتتا ئۇ بالىلىرىمىزغا سەن شۈكۈر ئېيتساڭ بولىدۇ، شۈكۈر قىلىشىڭ كېرەك، سېنىڭ قولۇڭدىكى نەرسە باشقىلاردا يوق نەرسىلەرنى ساڭا ئەپ بەردىمغۇ، ئۇ بۇ دېيىلسە، ئۇ ھېلىقى بالىلارنىڭكى قەلبىگە توغرا ھېلىقى شۇ ئىپادە بىلدۈرمىگەنلىكى ئۈچۈن، چۈنكى ئەمەلىيىتىنى كۆرمىگەنلىكى ئۈچۈن، ۋاي، ئۆزىنى ئۇندىكى باشقىلار بىلەن سېلىشتۇرىدۇ، مېنىڭ بۇ بولغان بىلەن باشقىسىنىڭكى ئۇنىڭدىن ياخشىغۇ، دەپ ئۇلاردا قانائەتسىزلىك پەيدا بولىدۇ. قانائەتسىزلىك ئۇلارنى نېمىگە ئېلىپ بارىدۇ دېگەندە، ئىتائەتسىزلىككە ئېلىپ بارىدۇ. ئىتائەتسىزلىككە ئېلىپ بارىدۇ دېگەندە، ئۇندىن كېيىن ئۇنىڭكى ئىمانىنىڭكى ئاجىزلىقىغا، ئۇندىن كېيىن باشقا مۇئمىن مۇسۇلمان، باشقا قېرىنداشلار بىلەن، دوستلار بىلەن بولغان مۇناسىۋەتتىكى قالايمىقانچىلىققا ئېلىپ بارىدىغان نەرسە. شۇڭا بۇنىڭدا بىرىنچى شۇ ئاتا-ئانىلار ئۆزىنىڭكى شۇ بالىلىرىنىڭ قەلبىدە بۇنى سىڭدۈرۈشنىڭ يوللىرىنى ئىزدەش كېرەك. خوش، خوش. ئۇندىكى قۇرئانى كەرىمنىڭكى روھى بىلەن بۇلارغا شۈكۈر قىلىشنىڭ مۇھىملىقىنى ئۆگىتىشىمىز كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەرگەن نېمەتلىرىنى ئۇلارغا چۈشەندۈرۈش كېرەك. ۋە شۇنداقلا بەزى شۇ بالىلىرىمىز ئېرىشەلمىگەن شۇ بەزى نېمىلەر بار. ھاياتتا ھازىرقى نەق ھاياتىمىزدا كۆرىدىغان كۆرۈنۈشلەر بار. مەسىلەن، تېلېۋىزورلاردا، مەسىلەن، نېمىلەردە، يۇتۇبلاردا ئۇچرىتىمىز. مەسىلەن، غەززادىكى بالىلارنىڭكى، ئۆسمۈرلەرنىڭكى ھاياتىنى ۋە ئۆيسىز قالغانلارنىڭكى ھاياتىنى، مۇشۇلارنى ئۇلارغا ئۆرنەك قىلىپ كۆرسىتىش ئارقىلىق، شۇ ئارقىلىق ئۇلارغا، ئۇلار بىلەن بىزنىڭ باغلىنىشىمىز، ئىسلامىي دىنىي باغلىنىشىمىزنى ئەسكەرتىش ئارقىلىق ئۇلارغا قاراڭلار، بالىلىرىم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەگەر بىزنى شۇلارنىڭ ئورنىغا قويغان بولسا قانداق قىلاتتۇق؟ دېگەندەك سوئاللارنى، ئۇلار ئۆزى تەپەككۇر قىلىدىغان ناھايىتى ئاددىي شەكىلدىكى سوئاللارنى قىلىش ئارقىلىق ئۇلارغا شۈكۈر قىلىشنىڭكى نەقەدەر مۇھىملىقىنى ئۆگىتىشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە بىر نۇقتا ئەسلەتكۈم كېلىدۇ. بىز مۇشۇ غەرب نېمىسىدە، ئادەتلىرىدە، مەسىلەن، بۇلارنىڭكى نورمال تۇرمۇشلىرىدا، مەكتەپلەردە مۇشۇ بالىلارغا ئادەتتە مۇشۇ نەرسە ناھايىتى ئۆگىتىلىدۇ ئەمدى. مەسىلەن، بىر نەرسە سورىساڭ، please دېگەندە، مەسىلەن، ماڭا مانى قىلىپ بەرسىڭىز، ئېيتىپ بەرسىڭىز دېگەن بىر خىل يالۋۇرۇش شەكلىدىكى چوڭلارغا نېمە قىلغان ۋاقتىدا. بىر نەرسە بەرسە، ئۇنى رەھمەت دېيىشنى شۇ ئۆگىتىلىدۇ. كىچىككىنە بىر، مەسىلەن، بىر يەردە بىر بالا، مەسىلەن، بىر ئەخلەتنى ئېلىپ ساندۇققا تاشلىغان بولسا، ئوقۇتقۇچى مۇنداق كۆرگەن بولسا، رەھمەت دەپ قوي، دەيدۇ ئەمدى بۇنى شۇنداق ئۆگىتىدۇ. گەرچە بۇ دىنىي تەلىماتنىڭكى ئەڭ ئاساسلىق قىسمى، ئەسلى بىزلەردە شۇ نەرسە بولۇشى كېرەك. خوش. ئەسلى بىزلەردە شۇ نەرسە بولۇشى كېرەك. بىزلەرنىڭكى بولۇپمۇ ۋەتىنىمىزنىڭكى نېمىسىدە، چوڭلارنىڭكى، بولۇپمۇ ئاتا-ئانىلارنىڭكى ئۆزىنىڭ بالىلىرىنىڭكى قىلغان ئىشلىرىغا ھېلىقى بۇ قىلىشى كېرەك، بۇ مېنىڭ بالام بولغاندىكىن قىلىدۇ دېگەندەك ماشۇ شەكىلدە چۈشىنىۋېلىپ، بىز ئۇلارغا بۇ قانائەتچانلىقنى، بىرسى قىلغان ياخشىلىققا شۈكۈر بىلەن رەھمەت ئېيتىشنى بىز ناھايىتى ئۇنى ئۆگىتىدىغان قېرىنداشلىرىمىز بار، ئاللا رازى بولسۇن دەيمىز. ئەمما بىزدە بۇ نەرسە ھەقىقەتەن كەمچىل، بۇنى بىز تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك.